و وقت بخیر. به مجموعه خبرهای افغانستان، منطقه و جهان از شمشاد نیوز خوش آمدید. امروز شنبه 14 اکرب سال 1401 هجری خورشیدی است که برابر می شود با 5 نوامبر سال 2022 میلادی. در نخست سرخط مهمترین خبرها. اعلان نتایج امتحان کانکور سال 1401. سلیمان باشنده هرات با کسب 355 نمره مقام نخست را از آن خود کرده است. تاکید مجاهد بر نبود نیاز به فعالیت احزاب و چهره‌های سیاسی در کشور، اما برخی از تحلیلگران موجودیت آنان را نیاز حکومت کنونی می‌شمارند. و به میان آمدن اختلافات میان آمریکا و روسیه در نشست اضطراری شورای امنیت درباره آزمایشات کره شمالی. و این هم مشروع اخبار. من نیلوفر سروری هستم. اداره ملی امتحانات نتایج کانکور سال 1401 را اعلام نمود. در این آزمون سلیمان باشنده ولایت هرات با اخذ 355 نمره توانست مقام اول را از آن خود سازد. مسئولین امتحان کانکور امسال را به دور از هر نوع مداخلات خواندند. امسال در این امتحان نزدیک به 84,000 تن به تحصیلات عالی موفق گردیدند که از میان آنان 33,000 دختران هستند. برادر ما سلیمان جان ولد غلام جیلانی ولدیت مرزا غلام غوث هستند که از لیسه سلطان. اداره ملی امتحانات نتایج کانکور سال 1401 را اعلان نمود. در این آزمون سلیمان باشنده ولایت هرات با اخذ 355.42 نمره توانست مقام اول را از آن خود سازد. محمد بشیر از ولایت کابل با اخذ 355.32 نمره مقام دوم، هدایت الله از ولایت هرات با اخذ 354.09 نمره مقام سوم، محمد ضیا از ولایت غزنی با اخذ 353.93 نمره مقام چهارم، محمد عزیز از ولایت کندوز با اخذ 353.72 نمره مقام پنجم، منصور بیک از کابل با اخذ 353.49 نمره مقام ششم، سید محسن از ولایت بلخ با کسب 352.14 نمره مقام هفتم، نجیب الله از ولایت بامیان با اخذ 352.09 نمره مقام هشتم، مصطفی از ولایت کابل با اخذ 352.09 نمره مقام نهم و محمد عبدالله از ولایت کابل با اخذ 352.09 نمره مقام دهم را از آن خود نمودند. از میان 124,911 اشتراک کننده آزمون امسال امتحان کانکور، نزدیک به 84,000 به تحصیلات عالی را یافته که 33,464 تن آن دختران است. تعداد داوطلبان امتحان کانکور در سال جاری به قرار ذیل بود. مجموع داوطلبان ثبت سیستم کانکور مجموعاً 1,24,928 تن بود، اهم از ذکور اوناست. تعداد کامیابان و جذب در تحصیلات عالی به شکل مجموع 84,863 تن است. تعداد جذب در مؤسسات نیمه عالی 36,020 تن است. با گفته حنفی امتحان کانکور را از هر نوع مداخله و فساد پاک کرده و حق هیچ فرد خوردن نشده است. اداره ملی امتحانات با توفیق الهی و به حمایت همه ارگان‌های امارت اسلامی افغانستان توانست امتحان کانکور امسال را در سرتاسر کشور با حجم و ظرفیت ده‌ها هزار داوطلب برگزار و مدیریت نماید که لله الحمد در سال جاری توانست با ظرفیت‌های لازم انسانی و تکنیکی امتحان کانکور را به صورت شفاف و عادلانه به ترتیب ذیل اخذ و مدیریت نماید. رئیس اداره ملی امتحانات اضافه نمود با امکانات و وقت کم توانستند این پروسه را موفقانه به پایان برسانند. به گفته او شفافیت را مد نظر گرفتند و اگر کسی بر اداره یاد شده یا نمرات خود اعتراض دارد می تواند مراجعه کند. یوازې په لاندو کې تاسو به تر معلومه ده چې دغه پروسې به
ډیر زمانگیره وي او ډیر به په وخت ضرورت و چې د پروسه مدیریت شي او تقریبا د مدیریت به میاشتې نه وي. خو الحمدلله د موږ پیل د پروسې او تر اعلان پورې یوه میاشت ترسره شول. موږ درې دېرش ولایتو امتحان په یوه ورځ واخیسته او په دویم دور هم د کابل ولایت امتحان واخیسته او دریم اونۍ مو یا دریمه جمعه مو دې دپاره ورکړله چې هغه دوستان چې د ولایتو نه د نتیجو نه پاتې وي هغه په دې پروسه کې را سره برخه واخلي او څوک د امتحان محروم نشي. این در حالی است که برنده مقام اول آزمون سال 1400 سلگی باران از ولایت لغمان بود، در حالی که از میان 10 برنده اول امتحان امسال هیچ دختر برنده نشده است. بیشتر انتقاد بر این بود که در آزمون امسال حق انتخاب رشته‌های دلخواه به دختران دادن نشده بود، به همین دلیل در میان 10 بهترین نامی از هیچ دختری نیامده است. شاگردی به نام سلیمان مقام نخست را در امتحان کانکور سال 1401 از آن خود کرد. سلیمان که از لیسه سلطان غیاث الدین غوری ولایت هرات فارغ گردیده در امتحان کانکور سال 1401 با اخذ 355 نمره مقام نخست را از آن خود کرد. قابل یادآوری است که علاوه از سلیمان پسر به نام هدایت نیز از ولایت هرات به سطح کشور مقام سوم را در این امتحان کسب کرد. سلیمان که 18 سال سن دارد از لیسه سلطان غیاث الدین غوری ولایت هرات فارغ گردیده است. وی که در امتحان کانکور سال 1401 اشتراک کرده بود امروز نتیجه زحمات خود را به دست آورده و به سطح کشور مقام نخست را کسب نموده. واقعا احساس خوشحالی داره. خود دم که 100 اعلام شد میخوام سر صنف بودم. 100 میادم ششم بود، پنجم، چهارم، سوم، دوم. اوی دوم که اومد گفتم یا هستم یا نیام دیگه. واقعا در که دیدم باور من نمیشد که این گفتم شاید شوخی مسخرگی باشه. ولی واقعا در که دیدم واقعا حال باور کردم. سلیمان در امتحان کانکور 355.42 نمره را از آن خود کرده و با اخذ این نمره به پوهنځی طب معالجوی هرات راه یافته است. خود برنامه کنکور که من از تقریبا صنف 7 تقریبا به عرصه بودم، ولی از صنف 8 که خود ریاضیات و مضامین ساینسی شروع کردم و صنف 11 سر حفظی رفتم و تا فعلا که زحمت میکشیدم. بچه کلوم که است به ترکیه فعلا درس میخونه و هم طب میخونه به ترکیه. بعد از دختر منه او هم طب میخونه، بعد از بچه دیگه منه او هم طب میخونه، دیگه ای هم خونه و طب کامیاب شده. استادان سلیمان نیز از کسب مقام نخست او ابراز خرسندی دارند و می‌افزایند که سلیمان همیشه در دروس خود تلاش می‌نمود و برای آنان هم جای افتخار است که شاگردشان مقام نخست را کسب کرده است. خانواده اینا در کل به عنوان یک شاگردای به عنوان فرزندای بسیار لایق به جامعه تقدیم کرده، چنانچه که خود از این بچه هم به عنوان شاگرد ما بود، همشریت شاگرد ما بود، هم در مکتب و هم در صنف‌های کنکوری. و واقعیت همیشه میگفتن که سلیمان افتخار میاره و افتخار ما بود. از اون استفاده بکنیم تا شاگردای ما ان شاء الله به نتیجه موفق برسن و همیشه در تلاش بودیم که راههای بهتر پیدا بکنیم تا بهتر شاگردان و درس‌های ما بیاموزن. هر روشی که شاگرد بهتر درس یاد بگیره ما از اون استفاده کردیم. آمر لیسه سلطان غیاث الدین غوری اضافه می کند که سلیمان در مکتب نیز همیشه مقام نخست را کسب می کرد و برای مکتب آنان یک افتخار بزرگ است. همکار بودین ما با سلیمان جان. از صنف 10 11 12 سلیمان جان همینجا بود و اول نمره صنف خوب بود. ما از او یک خاطرات خوش از سلیمان جان داریم. علاوه از سلیمان هدایت الله نیز با اخذ 355.09 نمره از ولسوالی شیندند هرات به سطح کشور مقام سوم را از آن خود کرده و او نیز به پوهنځی طب معالجوی پوهنتون هرات راه یافته است. هرات از جمله ولایاتی است که همه ساله در امتحان کانکور جایگاه خوبی را به دست آورده است و امسال نیز در میان 10 تن از داوطلبانی که نمرات بلند را به دست آوردند 2 تن آنان باشندگان همین ولایت. در نشست فرمت مسکو در مورد ایجاد حکومت همشمول، قاچاق مواد مخدر و مبارزه با تروریسم در افغانستان بحث خواهد شد. کارشناسان میگویند کشورهای شرکت کننده در نشست فرمت مسکو در افغانستان منافع دارند و در نشست بر اساس منافع خود موقف ها را اختیار خواهند کرد. نشست فرمت مسکو که در ماه روان برگزار می گردد تا این دم برای کابل دعوت داده نشده، اما امارت اسلامی از قبل گفته است نشست هایی که در ارتباط به منافع افغانستان برگزار می گردند را از آن استقبال می نماید.
قرار است که نشست فرمت مسکو در ارتباط به افغانستان در ماه روان برگزار گردد و آن از کشورهای منطقه و جهان در آن اشتراک خواهند کرد که در قضایای افغانستان دخیل هستند. تحلیل این است که در این نشست کشورهای منطقه و همسایه افغانستان روی سهیم شدن افغانهای دیگر در حکومت افغان درخواست خواهند داد و در کنار این در مورد مبارزه با تروریسم و جلوگیری از قاچاق مواد مخدر نیز گفتگو خواهند کرد. آجندای مهم این نشست این هم گفته می شود که کشورهای اشتراک کننده در مورد جلب کمک‌های بشری به افغانستان نیز بحث خواهند کرد. په سیمه کې د ایران په څیر باندې پاکستان، چین، خپل مسکو او د ازبکستان هیوادونه هم د طالبانو څخه په وار باندې غوښتنه کړې چې دوی په خپل حکومت کې نور افغانان هم ورشریک کړي او خپل حکومت یې هم شموله کړي، له سرپرستۍ څخه دې ووځي او د اساسي قانون په رامنځته کولو دې خپله تګلاره روښانه کړي. ماته ښکاري مسکو کې به نه یوازې په دې مسایلو باندې دارنګه د کراس بارډر ټیرریزم چې د سرحد څخه تېرېدونکي تروریزم په اړه باندې، مخدره توکو کرکیله قاچاق په اړه باندې او دارنګه د بشري مرستو په جلبولو باندې بحثونه وشي. در همین حال کارشناسان میگویند که کشورهای اشتراک کننده نشست فرمت مسکو در افغانستان منافع اقتصادی و سیاسی دارند و در صورت نبود نماینده افغانستان بر اساس موقف خود در مورد این کشور گفتگو می کنند. در اینجا انگشت انتقاد بر کابل گرفته می شود که در 15 ماه گذشته نتوانسته است که با منطقه روابط را برقرار کند تا در نشست های در ارتباط با افغانستان برگزار می گردد به آن دعوت داده شود. کشورهای همسایه ما در افغانستان منافع خود دارند و در اینطور مجالس مهم که کشورهای همسایه و منطقه سهم دارن، اونا بر منافع خود عمل میکنن و صدای افغانستان در اوج نمی باشه. منافع گوناگون است، از آب گرفته تا معادن تا همه چیزی که فکر میکنیم و این ما از کوتاهی حکومت در کابل میدانم که نتانسته که روابط چنین نگاه کنه که در یک مجلس مهم دعوت شود. اما یک باور دیگر هم این است که به نشست فرمت مسکو که نماینده افغانستان در آن دعوت نشده، نشست یک طرف است و برگزاری چنین نشست ها و کنفرانس ها هیچ گونه نتایجی در پی نخواهد داشت. تحلیلگران می افزایند که در نشست فرمت مسکو تنها کشورهایی که با روسیه منافع مشترک دارند در مورد افغانستان نگرانی هایش را شریک خواهند کرد. اصل خبر خود داده چې افغانستان د روس او امریکا د رقابتونو په منځ کې راګیر دی، نو دغه ډول ناسې چې جوړیږي هغه په یو طرفه ډول، یعنی د نړۍ یا د سیمې ټول هیوادونو په هغې کې حضور ونه لري، حتی د افغانستان نمایندګان پکې حضور ونه لري. دغه یو جانبه ناسې د افغانستان ګټې یا د افغانستان درد نشي دوا کولی. خو دغه ناسې په دې معنی دی چې روسیه او مشترک المنافع هیوادونه هغه تشویشونه چې د افغانستان نه لري، دوی غواړي چې دغه تشویشونو په وړاندې یو ائتلاف یا یو اتحاد رامنځته کړي. امارت اسلامی میپذیرد که تا حال در نشست مسکو برایش دعوت داده نشده، اما از تمام نشست ها و کنفرانس هایی که در پیوند به منافع افغانستان برگزار می گردد استقبال می نماید. احزاب سیاسی هیچ نوع اجازه فعالیت در کشور را ندارند. ذبیح الله مجاهد سخنگوی امارت اسلامی میگوید که احزاب و چهره های سیاسی پیشین امتحان شدند و در حال حاضر نیاز برای فعالیت آنان دیده نمی شود. در همین حال آگاهان امور فعالیت و موجودیت احزاب و چهره های سیاسی را نیاز حکومت می دانند. برخی به این باورند تمام احزاب سیاسی که از بیرون کشور فعالیت دارند اهداف استخباراتی را دنبال می کنند و کارکرد آنان به خیر کشور تمام نمی شود. در این حال می شود که امارت اسلامی باید به احزاب سیاسی که اهداف آنان ملی و اسلامی است اجازه فعالیت در کشور را بدهد. لبعد مرغه د جمهوریت په محل هم د دوه لسیزې په افغانستان کې د بنسټیزو او اساسي ګوند جوړولو لپاره هڅې ونه سوې. کوم ګوندونه چې هم وو تنظیمي او قومي موخې درلودلې او په همدې بنسټونو ولاړو، ملي ارزښت پکې تاتو او ملي ارزښتونو ته پکې ځانګړی ځای نه و. سیاسي ګوندونو جوړول چې په خارج کې جوړیږي هغه د افغانستان په ګټه نه دي، او څوک چې جوړي هغه هم ډېر معلومې څیرې وي
افغانستان کې یو ځل امتحان سوي دي خلکو هغوی باندې اعتبار نشته او اعتماد نه پې لري او د سیاسي فعالیتونو یا د سیاسي ګوند جوړولو اجازه موږ چاته نه ورکوو نن په دې عنوان چا سره تماس کوو. سازمان ملل خواهان آزادی 5 فعال مدنی به شمول یک زن از امارت اسلامی شده است. روز گذشته ظریفه یعقوبی یک فعال حقوق زن و 4 همکار دیگر وی در حال بازداشت و مفقود شدند که می‌خواستند طی یک نشست یک نهاد را تحت نام جنبش زنان افغانستان برای برابری اعلام نمایند. اداره حقوق بشر سازمان ملل در مورد این موضوع نگرانی ابراز نموده و از امارت اسلامی خواسته تا افراد دستگیر شده را آزاد نماید، اما امارت اسلامی از نداشتن معلومات در این زمینه خبر می‌دهد. از زمانی که امارت اسلامی حاکمیت را به دست گرفته، بالای زندگی سیاسی و اجتماعی زنان تأثیر زیادی گذاشته است. در کنار بسته نمودن درب مکاتب، برخی از محدودیت‌های دیگر هم اعمال شده و زنان را با مشکلات زیادی روبرو کردند. به تازگی یک فعال مدنی به نام ظریفه یعقوبی می‌خواست یک نهادی را تحت نام جنبش زنان افغانستان برای برابری را اعلان نماید که گفته می شود از سوی نیروهای امنیتی امارت اسلامی دستگیر شده است. ولکر ترک، کمیشنر عالی سازمان ملل، از مقامات مسئول خواسته است تا تمام گرفتاری‌های خود را قانونی و از حقوق بشر نگهداری نماید. 5 تن هنگام یک نشست خبری فعالان مدنی زنان در کابل بازداشت شدند. ولکر ترک، رئیس حقوق بشر سازمان ملل، از مقامات مسئول می‌خواهد که از حقوق بشری محافظت نماید، اطمینان دهند که گرفتاری‌ها قانونی است و به تمام حقوق زندانیان احترام بگذارد. در این حال سخنگوی ولکر ترک در این مورد ابراز نگرانی نموده و از امارت اسلامی خواهان معلومات در مورد افراد دستگیر گردیده شده است. او گفته است که تمام افغانها حق دارند تا نشست‌های صلح‌آمیز را دایر صدایشان را بلند نمایند و به حقوقشان احترام گذاشته شود. ما در مورد سلامتی و صحت این 5 تن نگران هستیم و درباره این گرفتاری از مقامات افغان معلومات خواستیم. تمام افغانها بدون هراس در یک نشست صلح‌آمیز حق آزادی بیان نظر را دارند. ما از مقامات می‌خواهیم که برای حقوق آنان احترام داشته باشند. یوناما یا مأموریت کمک کننده سازمان ملل در افغانستان هم گفته است که در مورد این گرفتاری با امارت اسلامی گفتگو نموده است. هرچند یوناما بیشتر وضاحت نداده، اما خواسته است که نباید حق نشست‌های صلح‌آمیز افغانها گرفته شود. یوناما در مورد وضعیت ظریفه یعقوبی و 4 تن دیگر که در کابل دستگیر گردیدند با طالبان گفتگو کرده است. تمام افغانها بدور از هراس، بازداشت، حق اساسی آزادی بیان و نظر را در نشست‌های صلح‌آمیز دارند. برخی از منابع گفتند که برای ظریفه یعقوبی پیش از برگزاری این نشست گفته شده بود که باید از همچو اعمال دست بردارد، اما با مخالفت حکومت هم این جنبش در صدد اعلان موجودیت خود بود که در جریان نشست از سوی برخی از افراد مسلح گرفتار و بی‌درک گردیده است. اشتراک کنندگان این نشست به رسانه‌ها گفتند که سربازان استخبارات امارت اسلامی وی را با خود برده، اما وزارت امور داخله میگوید که درباره این موضوع آگاهی ندارد. بریتانیا از کمک 25 میلیون پوند با افغانها خبر می دهد. پروگرام جهانی غذا در توییت خود گفته است که با افغانهای نیازمند تا رسیدن فصل سرما کمک های بشری می نماید. این پروگرام می گوید که این کمک ها برای 15 میلیون افغانهای نیازمند داده می شود. در این حال آگاهان اقتصادی می گویند که این گونه کمک ها تا یک حد می تواند نیازمندی مردم را مرفوع نماید، اما نیاز است تا روی راههایی که منجر به کاهش سطح فقر می گردد کار صورت گیرد. پروگرام جهانی غذا در یک توییت گفته است که بریتانیا در نظر دارد تا با افغانهای نیازمند 25 میلیون پوند کمک نماید. پروگرام جهانی غذا می گوید که این کمک به 15 میلیون افغان خواهد رسید. پروگرام جهانی غذا از کمک 25 میلیون پوند بریتانیا در افغانستان به استقبال می کند. این پولها در زمستان امسال از سوی پروگرام جهانی غذا در عملیات‌های اضطراری و در کمک با 15 میلیون افغان هزینه خواهد شد که با نبود مواد خوراکی روبرو هستند. هرچند این کمک ها سطح فقر مردم را تا یک حد کاهش می دهد، اما باور این است که برای این گونه کمک ها باید یک طرح ساخته شود که مشکلات اقتصادی مردم به گونه اساسی در آن ختم گردد.
دا مرسته باید د ژمي پر رسیدو سره د هغه وړ خلکو لپاره چې هغوی خوراکي توکو ته ضرورت لري، بعضې البسو ته ضرورت لري، په دغه ځای کې باید دا مصرف شي. او دې سره باید دا وویل شي چې دا مرستې عبارت له هغو مرستو څخه دي چې په عاجلو اوقاتو کې کولی شي خلکو سره کومک وکړي، او دا نشي کولی چې د افغانستان په اقتصاد کې یو اساسي رول ولوبوي. ځکه دغه مرستې یوازې په هغه برخه کې په مصرف رسېږي چې هغه د هغه تاثیرات لنډمهاله وي. یعنی د ورځنیو ضرورتو د رفع کولو لپاره، که هغه مثلا خوراکي توکي دي یا مثلا د اغوستلو لپاره جامې او نور شیان دي، نو دوی تاثیرات تر هغه وخته پورې وي چې کله دغه اجناس په مصرف ورسي، اوږدمهاله تاثیرات نه لري. نو په همدا اساس باندې لازمه ده چې د افغانستان سره نه یوازې دا چې د بشري ناورین سره د مبارزې په برخه کې مرسته وشي، بلکې ترڅنګ باید د انکشافي پروژو په برخه کې او یا هم د هغو برنامو په برخه کې چې د هغه په مرسته باندې پیسې بیرته په اقتصاد کې تولید یا جنریت شي. از سوی دیگر برخی به این باورند که به جای این کمک هایی که در آن مواد خوراکی شاملند بر تولید اقتصادی کار شود تا مشکلات به طور دائمی حل گردد. زما هیله دا ده چې دوی دپاره هغه اقتصادي برنامو باندې کار وکړي چې دوی متواتر د خپل دغه خیراتو سوال نه زموږ ولس خلاص شي او دوی په خپلو خپلو باندې ودرېږي او دوی خوړو ته لاسرسی پیدا کړي. که یوازې موږ په ده باندې پیکیجونه واخلو خلکو ته یې ورکړو، دا به دومره په ګټه نه وي تر څو پورې موږ په اقتصادي برنامو باندې څنګه کولی شو چې دوی دپاره متواتر کار پیدا شي، دوی کار په بدله کې خپل مزد واخلي او مزد خپل هغه خوړو ته لاسرسی ولري او دوی هلته مصرف کړي، دا به بهتره وي. با آمدن امارات اسلامی نهادهای جهانی میلیون ها دلار با افغانستان کمک کرد، اما با این همه هنوز هم سطح فقر در حال کاهش است و در بازسازی افغانستان مثمریت نداشته است. اینستیتوت تحقیقات زراعتی هشتمین ورکشاپ گزارش سالانه محققین را برگزار کرد. مسئولین مرکز تحقیقات زراعتی میگویند که در 15 ولایت کشور در 21 مرکز تحقیقاتی روی 270 متریک تن تخم‌های مختلف که به شرکت‌های گوناگون آن را توزیع نموده تحقیق کرده است. مسئولین در این گزارش از مشکلات اقتصادی و زراعتی افغانستان نیز یادآوری کردند و برای حل این معضلات تعهد سپردند. مرکز تحقیقات زراعتی 270 متریک تن تخم‌های مختلف را تصفیه کرده است. ریاست مرکز تحقیقات زراعتی میگوید که در سال روان در 15 ولایت کشور در 21 مرکز تحقیقی زراعتی روی غلجات، حبوبات، تشخیص بیماری‌های نباتی، میوه‌ها و در مناطق خشک روی جنگلات بررسی صورت گرفته است. همواره تحقیقات خود در بخش‌های غلجات، حبوبات، نباتات صنعتی، میوه‌جات، سبزیجات، جنگلات، علفچر، سیستم ماشین‌آلات زراعتی و همچنان تحقیقات در مناطق خشک در سطح مرکز و ولایات به پیش میبرند که البته با داشتن 21 فرم تحقیقاتی در 15 ولایت فعالیت میکنه. عبیدی افزوده است که همه ساله اینستیتوت تحقیقات زراعتی 451 تحقیق نباتی را انجام میدهد و در جریان آن سالانه به اندازه 100 تن تخم اصلاح میگردد. و اضافه میکند که در سال روان 270 متریک تن گندم، شعله و تخم‌های دیگر را بررسی کرده و به شرکت‌های تولیدی سپرده است. همچنان ریاست تحقیقات در طی 3 سال به مقدار 270 متریک تن تخم‌های مادری نباتات مختلف البته تولید کرده که خوشبختانه که این تخم‌های مادری همه به دست شرکت‌های دولتی و شرکت‌های خصوصی در بدل قیمت مناسب تعیین بورد ملی به دستشان قرار گرفته که یک دستاورد خوبی برای ریاست تحقیقات همچنان به خاطر خودکفایی و مسئولیت غذایی به پیش می‌برد. در همین حال مسئولین وزارت زراعت، آبیاری و مالداری کشت را یک راه حل مؤثر برای رشد و انکشاف اقتصادی یاد نموده و اضافه می‌کنند با وجود آنکه برای رشد اقتصادی کار صورت نگرفته است، اما در آینده تمام مشکلات اقتصادی حل خواهد شد. په کوم ملک په دې باندې کار شوی دی هغه زراعت په پښو باندې درېدلی. داسې ونه وایو چې ځینې شیان کم دي، نه، مخکې مشرانو موږ تاسو ته ویلي دي چې د ولس حق هم نه دی ادا کړی، نو موږ به انشاءالله د ولس حق ادا کوو او خپل کما حقوقو کوششونه به کوو
کوم امکانات چې موجود دي د دغه نه به کار اخلي. مسئولین انستیتوت تحقیقات زراعتی از برخی مشکلات مانند کمبود بودجه، نبود وسایل تکنولوژیکی، لابراتوارهای مدرن و کم بودن معاشات نیز شکایت دارند. شمار از پروژه های ساخت و ساز در ولسوالی های مختلف ولایت کنر جریان دارد. مسئولین میگویند در آن مناطق هم کار را آغاز کردند که در 20 سال گذشته هیچ گونه کار در آن انجام نشده است. به گفته مسئولین در قسمت های مختلف ولسوالی های این ولایت کار روی حفر و ساخت کانال ها، دیوارهای استنادی و سایر بخش ها جریان دارد و در آن هزاران تن مصروف کار هستند. مردم محل نیز به این پروژه ها خرسندند و میگویند اگر از یک طرف مناطقشان ساخته می شود و سوی دیگر برای آنان در آن زمینه کاری فراهم می گردد. کنر ولایتی است که در گذشته هر روز خبر جنگ های سخت در آن منتشر می شد و خواسته های مردم برای بازسازی در آن انجام و یا عملی نمی شد. به تازگی مقام های ولایتی می گویند که در 20 سال گذشته هیچ کاری در ولسوالی های مختلف صورت نگرفته، اما در حال حاضر پروژه های بازسازی در ساحات گوناگون آن جریان دارد و برای هزاران نفر کار فراهم شده است. ټولو ته دا ښه معلومه ده چې تقریبا په دې ټول انقلاب کې دغه علاقې د انکشافي کارونو ټول بې برخې پاتې وو، خو الحمدلله چې کله نه فتح راغلې ده په دغسې سیمو کې، یعنی لرې پرتو سیمو کې چې هلته د چا هغه لاسرسی پوره نه کېده ځکه سړکونه نشته، د هغه ته مزل و تګ دا مشکلات ډیر دي، خو بیا هم الحمدلله امارت اسلامي هغه ځایونو ته پوره توجه کړې ده. یعنی یقینا نن ما ولیده په دغه علاقه کې 400 پورې کسان په دې کانالونو کې کار کوي. از سوی هم مسئولین ریاست زراعت این ولایت میگویند که در برخی از ولسوالی های این ولایت پروژه های زیادی در بخش حفر و ساخت کانال ها، دیوارهای استنادی و جوی ها در جریان است که با تکمیل شدن آن هزاران جریب زمین از آب بهره‌مند و مشکلات دهاقین هم حل خواهد شد. در کنر ولایت د وټاپور په ولسوالۍ کې تقریبا په 4 کانالو باندې کار شروع ده او زیات شمیر کسان چې تقریبا په 100 کسان کېږي چې دا په کار ګمارل شوي دي کار کوي او په دې سره به ان شاء الله په زرګونو جریب ځمکه خړوبه شي ان شاء الله. مردم محلی کنر میگویند که باید در مناطق زیاد این ولایت کار بازسازی بیشتر صورت گیرد، زیرا 10 سال است که این افراد از خدمات دور ماندند و در بسیاری از مناطق به امکانات اولیه برای گذراندن زندگی خود دسترسی ندارند. د ظاهر شهر نه چې د داود خان یو وخت کې دلته خدمت ته څوک نه دي راغلي او نه د عمل د خدمت برخمن شوی دی چې دلته تاسو په خپل سترګو ګورئ زموږ د غرونو تیږي او سړک هم موږ نه لرو، نور کارونه چې کم دي کمزوري دي، نو د دې خاطر هم زموږ کارونه ولې پر مخ ځي، د هغې د وجې موږ خپله غریبي او یا دیړي کم پیدا کېږي. کسانی که مشغول کار بر روی پروژه های در حال اجرا در این ولایت هستند میگویند خوشحالند، اما مجموعه کارهای بازسازی که در حال انجام است باید تمدید و طولانی شود تا افراد بیشتری در کار مشغول شوند و مردم از مشکلاتی که در حال حاضر با آن مواجه هستند رهایی یابند. هم په نور ولسوالیانو کې کارونه روان دي، موږ په ډېر خوشاله یو په دې فخر کوو. موږ غریبانو ته پکې د کار زمینه مساعدېږي. موږ دلته چې ډېر اشد ضرورت دی اولنې سړک ته دی، سړک اندازه تاسو ولیدئ چې ډېره تنګه ده، د سړک پراخول غواړي، ترمیم پکار دی. دویم د مخابرات چې کوم دی د ساحو کې د سره د مخابراتو مکمل ضرورت دی. اخیراً کار برخی از پروژه های بزرگ و کوچک در 4 ولایت شرقی در حال انجام است، اما خواست عمومی این است که اگر در پروژه های بزرگ و زیربنایی شروع به کار شود، از یک طرف از فقر و بیکاری جلوگیری می شود و از سوی دیگر مردم از خدمات بهره‌مند خواهد شد که به عنوان اولین ضروریات زندگی محسوب می شوند. سرویس خبری ما در اینجا به پایان می رسد. سپاس شما و همکارانم. وقت بر شما خوش. الله نگهدار.